واجہ دگہ سوالے، سوال اش انت کہ یک دعائے ہستیں، نوکیں گدے گورا کنگ اور کوہنیں گدے گورا کنگ ء۔ اور نوکیں گدے گورا کنگ کوان دعایا وانا اور ہرچی کہ کوہنیں گد کہ مردم گورا کن، ایشی دعا چی؟ جی محترم، اللہ رب العزت ء نبی کریم صلی اللہ علیہ وسلم ء مارا ہر چیز ء واسطہ دعا و آداب سکارینتگ انت۔ اچھا۔ ہمے وڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم ء سمجھانا، پرچا کہ انسان ہمے سمجھے کہ منا اے دنیا ء ہر چی کہ رسگا ایں اللہ ء طرف ء رستہ۔ بے شک۔ منی جند ء ہچ کمال نہ ایں۔ اگاں منا شہمیں لوگے رستہ، منا شہمیں گاڑی رستہ، منا شہمیں گدے رستہ، منا شہمیں چیزے رستہ، اللہ ء طرف ء منا رستہ، اللہ ء گیں۔ جی۔ تو آئی ء گڑا ما اللہ ء شکر ادا بکناں، چہ آئی خوبی ء چہ اللہ ء بلوٹاں، آئی خرابی ء چہ اللہ ء پناہ بلوٹاں۔ جی۔ سمجھے نا؟ ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ء وقتے کہ نوکیں گدے گورا کو یا نوکیں عمامہ یا قمیصے یا سمجھے نا ہرچی کہ اللہ آئی نام گپت کہ اللہ اے چیزا ما سمجھے نا گورا کنگ آیاں۔ اللهم لك الحمد أنت كسوتنيه أسألك من خيره وخير ما صنع له وأعوذ بك من شره وشر ما صنع له۔ اے اللہ، اے چیز کہ تو منا داتگ من بر کتا، اے تو منا داتا، اے گد من گورا کتا، یا اے فاگ من سرا کتا، یا اے چرک من بستا، یا اے سمجھے نا کوٹ، ہرچی سمجھے نا کہ منا تو داتا، اے تو منا داتا، تو منا گورا دیائینتا۔ من سوال کناں چی خیرا، خیر ہمشیں کہ اشتوکا منا سمجھے نا تواضع نصیبا بکن، تکبرا چہ منا بچاریں، غرورا چہ منا بچاریں۔ جی۔ اور منا وتی بندگی توفیقا بدے۔ یعنی کہ من اے گد گورا کنگا وتارا بلاہ بسمجھاں، وتارا غرور بسمجھاں، و تکبر بکناں، سمجھے نا؟ اور اشی خرابی چہ منا سمجھے نا بچاں، اشی خرابی ہمشیں کہ من توکا تکبر بیئے، من دومیا حقیر بسمجھاں، منی پوچ مزناں، غریبی من کراڑے تو منی گداں خراب کنے، آنگو بوت تو یک کرا بوت تو چی بلاہی ہے۔ اے وڑیں سمجھے نا، اے خرابیاں کہ منا تکبر توکا، تو من اے چیزاں چہ اللہ پناہ بلوٹاں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقت یک شیمیں گدے گورا کو، تو آئی ہمے دعا لوٹے کہ اللہ اشی خیرا چہ من چہ تو طلب کناں اور چی خرابیاں، خرابی چہ تکبر بیئے، غرور بیئے، اور تو سمجھے نا ہمائی ذریعہ پدا خرابیں کاران توکا ملوث بے، یعنی ما شیمیں وترا شر کتا، شیمیں لباسے توکا، باز نو جنکان توکا رو ترا پیش داری، زمان گون لباسا متاثر بی، منا بچاری، منی ٹاپا بچاری، منی سمجھے نا شکلا بچاری، چہ من متاثر بی۔ اور آ سمجھے نا اللہ خیر لوٹی، آ چیزاں چہ پہریز کن، چین جاگہاں نہ رو۔ سمجھے نا؟ تو اے دعائے برکت اللہ تعالی آئی ہما خرابیاں چہ بچارینی اور آئی ہما چیزا خوبیاں نصیبا کن۔ تو اے دعا ثابت ہیں اللہ نبی صلی اللہ علیہ وسلم۔ یکین وجہ کوہنیں نوکیں؟ جی؟ کوہنیں گد نوکیں؟ ہر گدے سمجھے نا نوکیں تو آ شر لگی، سمجھے نا؟ اور ہر گدا گورا کنے کوہن بسم اللہ بگوش۔ بسم اللہ بگوش۔ بسم اللہ ضروری ہے۔ سمجھے؟ اور چہ راستیں طرف ساری راستیں دستا مان بکن، شلوار فادا کن، ساری راستیں فادا در بکن، مان بکن۔ ہمیں وڑا سمجھے نا۔ اور اے دعایا گا تو ہر گد شیمیں گدے استری داتا، نوکیں، شریں، صافیں اور گدے، آئی ہمیں دعایا لوٹے کہ اللهم لك الحمد أنت كسوتنيه، اللہ تو منا اے گورا دیائینتا، أسألك من خيره وخير ما صنع له، ما اشی سوال کناں ترا چی شر، خیرا و ہر خیرے کہ اشی واسطہ جوڑ کنگ بوتا۔ اے گد جوڑ کنگ بوتا کہ منا خوبصورت بکن، منا سمجھاں چہ بدصورتا بچاری، منی شرم و ننگانی حفاظتا بکن، منا پاک و نظیف سترا بکن، ہمیں خوبیاں من چہ تو اللہ چی پناہ لوٹاں۔ وأعوذ بك من شره وشر ما صنع له، اور چی خرابیانا اور ہما خرابیاں کہ آئی واسطہ جوڑ کنگ بوتا ہیں کہ تکبر ہیں، غرور ہیں، چاہاں چہ اللہ من چی پناہ لوٹاں، تو اللہ تعالی آئیا بچارینی۔ جی، واجہ دگہ سوالے پدا ہمے گدانی بارہ ءَ، چونکہ یک مردمے نوکیں گد بہا زوری، درزی کرا دے دوچگا، یا کہ تو جگہ ٹیک سوٹ بہا زورے، جینز شرٹ بہا زورے، یا یک کوٹے بہا زورے، تو ایشی گورا کنگا تو گورا کو نماز کت کنے کہ شودگ ضروری ایشی؟ جی محترم، نوکیں چیزے کہ تو زورے چہ دکانا، سمجھے نا، گیشتر غالب گمان ہمشیں کہ آ پاک ہیں، آئی توکا آئی شودگ ضرورت نہ ہیں۔ نہیں ضرورت۔ سمجھے نا، کوٹے یا کہ چیزے۔ البتہ ہمیں جنین گد کہ مئے بلوچی جنین آدمانی کہ جنینش دوچگا انت تو دوچش بر کننت تو سمجھے نا، چاشما چیزے لگی، اشی ءَ شودگ ضروری ہیں، پرچا بوت کت کن کہ ہما دوچ توکا آئی گونڈوے پیشافے بھی لگیت۔ سمجھے نا، اے جنین آدم ءِ گد کہ وقتے دوچ بیت تیار بی، دیر ٹیم باز لگی۔ ہدایت الرحمانی درنا دوچ یا کجام دوچ کہ سمجھے نا بنائینگ بوتگا۔ اشی ءَ گڑا باید بشودی، بلے اے کہ عام مردینے رو نوکیں گدے زرتگے درزی ءَ با دوچانی تو پدا ہما نوکی حالت ءَ گورا کن، سمجھے نا، اش شودگ ضرورت نہ ہیں۔ الا ہما گندی یک تو گندے برے و ظاہر ہیں آ دگہ چیزے، باقی چو مردم گمان مکن شودگ ضرورت نہ ہیں۔